یک رندے پدا وش اتکے، رنگ بولان مجلس دیما روان انت۔ ما گوں مہماناں جرگہ سسٹم ءِ بابت ءَ و مرچی عدالتی نظام ءِ بابت ءَ مجلس کنگا ایں۔ تو ایشاں دیم پہ دیم کجام شترے، کجام یے نزوری بوتگ، کجام یے کمزوری، تو لازم بحث و اختلاف دارگ جوانیں چیزے۔ اے پازیٹیو اینگل ءَ چارگیں کہ لازم مردم اصلاح بی، ریفارم بی، جوانی کیت۔ تو لازم مئے ہر مردم ءِ ذمہ داری است انت، وتی معاشرہ ءَ ذکر بکن، معاشرہ ءِ معاملات ءَ ذکر بکن۔ شرپدار، جرگہ نظام ہم سرداری نظام ءِ تہا کیت انت کہ آئی سروکی ءَ سردار کن۔ تو آئی توکا بازیں معاملات است انت، ما بحث نہ کو، بلے ما مئے پروگرام ہم گڈی بہر ءَ سر بوتا۔ نوں ما اوورآل سرداری نظام ءِ بابت ءَ شمارا جست کنیں کہ پیش ءَ بچار ریاست نہ بوتا، ہمے نظام بوتا، ہر مردم ءَ فخری ءَ گوشتا کہ پلان ٹرائب ءَ گوں منی تعلق ایں، منی پلان ٹرائب ءِ چیف پلان مردم ایں۔ آ زمانگ ءَ پروٹیکٹ کنوک ہم بھی سردار بوتا، تئی دفاع کنوک بوتا، تئی خیال داروک بوتا۔ ضرور نزوری بوتا، لہتیں ظالمیں سردار بوتا، مہربانیں ہم بوتا، اے وڑیں ہم بوتا۔ تو اوورآل، فرض سرداری سسٹم کہ بوتا، مروچی زمانگ ءَ ہم لہتیں جاگہ سرداری سسٹم ہستیں، نیم قبائلی ہستیں، بلے پدا بھی لہتیں جاگہ ختم ایں، مکران وڑیں علاقہ۔ تو مجموعی طور ءَ چے وڑ گندے؟ جی۔ واجہ، من، ہر کس ءِ وتی سوچ انت، لیکن من تو ہمے سرداری نظام اور مئے بلوچ قوم ءِ مزن استحصال ءِ وجہ ہمیش انت۔ مزن استحصال ایشاں، اگر تو بچار، پارٹیشن ءَ چہ رندا چہ بوتاں تو ٹوٹل درا چیزانی شنی نوں اے ٹائم تک۔ بایدیں مئے مخلوق، ما تو شما مکران والا را سلام پیش کنیں، ٹھیک ہے، وہاں جھالاوان والا، ساراوان والا یا نصیر آباد والا کہ شما اولا وتی جان ءَ ہمے فتنہ ءِ نظام ءَ جان چھڑائینتا، وہ شما کہ اودا شمئے کرا کس نہ۔ یا مئے پشتون برادر نشتی انت، پشتون بیلٹ تام تو بچا کس سردار نہ، کس نظام نہ، کل برابر انت، وتی آزادی ہم زندہ گوزینگا۔ ادا مئے مطلب لہتے معاملاتانی اندرا ہمے سرداری نظام ءَ ایشاں ما کہ چونکہ اولا گوشتگ ایشاں باز خرابی کرتگ۔ ٹھیک ہے، باز خرابی کرتگ۔ اور اے ٹائم ہم چونکہ نوں ایجوکیشن آتا، مئے مخلوق وانتا اور ایشانی ہما کہ سایہ یا ایشانی اثر رسوخ اش ڈنا آتا، اے وجہ اش کہ نوں کمے قوم ترقی کنگے، کم دیما روگے۔ آ بچار ایشانی محتاج نیاں۔ محتاج نہ۔ آ مطلب وتی ذات پرست بوتا۔ آ قوم پرست نہ بوتا۔ اے نوں ہم ہر کس گوشی کہ قوم پرست آ، آ وتی ذات پرست۔ بلے آ زمانگ ءَ مجبوری ہم بوتا۔ ما ہمے شروعات ءَ گپ جا تو لازم یک ٹرائب ءِ توکا تو ہوار بے گوں، پرچہ ریاست نہ بوتا، لازم سرداری بوتا۔ تو یک سروکے ترا بہ بی، لیڈرے بہ بی، نمائندہ بہ بی۔ نہ سر، اے نوں ہم ہستے، نوں ہم ہما کہ مخلوق ہستے، ہمایاں کہ وسائل نئے، ہما کہ سائیڈ ایریا نشتگاں، آیانی اثر رسوخ تا، آیانی اگر تو وتی آیانی دلاش تو روئے پرسا کنے، تو آ نہ گوشاں کہ بھئی ما ایشی رندا توپک زیری اور ایشی رندا چلے۔ آئی دل گوشی کہ من وانی۔ آئی دل گوشی کہ ما آئی بچک وانی، جوائیں آفیسر بہ بی، جوائیں جاگہ بہ رو، ٹھیک ہے۔ لہتے آیانی مجبوری استا۔ ہمے چیز ءِ پدا ذمہ داری نوں ریاست سرا آئے کہ درا مخلوق ءَ برابر ٹریٹ کنگی ہے، آیاں ہما کہ بیسک ایجوکیشن ہے، فری ایجوکیشن ہمایاں دیگی انت، ہیلتھ فیسلٹیز دیگی انت، یا انفراسٹرکچر ءِ فیسلٹی دیگا انت کہ ہما مردم گراس روٹ لیول والا چو برزا کاینت اور وتی مستقبل ءِ وت فیصلہ ءَ کنانت اور وت چے کنانت۔ باز جوان۔ جی شرپدار اشکنوکاں، لازم اے حصہ ہاں تاریخ ءِ بہر ہم تو ایشانی سرا بحث ہم بوت کن۔ تو لازم مروچیگیں زمانگا اگاں بلوچستان ءَ بچارے لہتیں ڈسٹرکٹانی توکا انگا سسٹم قبائلی ہستیں یا سردار ءِ اثر ہستیں، لہتیں جاگہاں ختم ءُ ہلاس ایں و لہتیں جاگہ نیم قبائلی ایں، نیم قبائلی اثرات وتی جاگہ ہم ہستن گوں۔ بلے بلوچستان ءِ گیشتر فیصداں اے وڑ نیست ایں۔ نوں ما گڈی گوں تو سوال ایں، واجہ تو اوورآل اے سردار نظام ءِ پلس پوائنٹ و نزوریں بابت ءَ بگوش۔ سر، من وت، انچو کہ باجان ءَ گوشن، قبائلی نظام ءِ وتی شری کم ءُ خرابی گیشتر بوتگ۔ آئی وجہ ایش بوتگ کہ سردار انڈیپنڈنٹ نہ بوتگ نا۔ من پدا ہما پوائنٹ ءِ سرا کئیں کہ سرداری سسٹم میں ہم دو فیز ءَ چلن نا۔ یک کہ ہسٹوریکل کشیں قبل از مسیح یا گوشے یا قبل از ہسٹری، قبل از برٹش۔ عیسوی۔ اودے قبائلی نظامے کہ بوتا، کسیں لائکی ءِ بنیاد ءَ بوتا، میرٹ ءِ بنیاد ءَ چلتا۔ یک قبائلی نظام پدا انگریز ءَ مارا داتا نا۔ آ کسیں سر قبائلی نظام پدا مئے تباہی ءِ مستریں سبب ہمے جوڑ سلیکٹڈ بوتگا۔ سلیکٹڈ بوتگا۔ آ یک کالونیل سسٹم ءِ تہا آ یک ٹول ہی بوتگ مخلوق ءَ را دبائینگ ءِ خاطرا، مخلوق ءِ حقوق ءَ غصب کنگ ءِ خاطرا۔ سردار ءَ کدی کسیں وتی اے رضامندی ظاہر نہ کرتگ کہ منی اسکول، علاقے ءِ تہ کہ اسکول اسٹیبلش بہ بی، منی علاقے ءِ تہ انوگیں اثرات چو گندے؟ سر، انوگیں اثرات کسے من ترا گوشیں۔ کہ برٹش اثرات یا کوہنیں نا؟ سر، برٹش اثرات کسے انو تو بگو کالونیل سسٹم ءِ جند ختم ہے، نیو کالونیل سسٹم ہے نا۔ بلکہ من گوشیں ایکسٹرا ورژن کالونیل سسٹم ہے، انوک چلگیں۔ ادا یک ریاست ءَ یک لابی سر ہستیں کہ پروگریسو مائنڈ ءَ با، یک لابی ہستیں کہ آ کسے ہمیں قبائلی نظام ءَ را زندگ دارگ لوٹی۔ پدا یک دو مختصر من شمارا مثال دیں۔ کہ اے وقتی کسے دو چیز کنگ بئیگ اتیں، ڈیلیبریٹلی بئیگ ءَ۔ یک ایش انت کہ ہمے عدالتی نظام ءِ سرا یک اپواہ پھیلانتگ کہ جی ناکامی، پدا دوبارہ لوکل مردم یا لوکل سردار یا لوکل چینارا کیس ریفر بوگ ءَ۔ ڈیلی آ کسے اے چیزاں فیصلہ کنگ ءَ۔ بالفرض ہمے علاقے تہ قبائلی نظام نے مردمانا جوڑ کرتا، بیک گراؤنڈ ءَ دگہ گروپاں۔ مردماں ریفر کنگ کہ جی ادا تی فیصلہ جلدی بی۔ لیکن ما گوشاں کہ اے ہمے تباہی ءِ مستریں کسیں سبب قبائلی نظام بوتا وت۔ آئی کسیں لہتیں ویلیوز، اے موضوع لمبا ہے، نبی ٹائم شمے کم ہے۔ ما دگر اگر چنی ما ایشی ڈیٹیل ءَ ریاں، فی الحال ما گوشاں کسیں شمے ما مختصر شمارا یس اور نو جست کناں کہ ایشی تھوڑ ایجوکیشن ہے؟ ایجوکیشن ہے سر۔ ایجوکیشن۔ بس ایشی کنکلوژن بو۔ شمے لک منت علاؤالدین صاحب، تئی باز باز مہربانی، فرصت تئی میزبانی۔ جی شرپداراں، ما لوٹت کہ اے حوالہ دگہ گیشتریں گپ بجنیں، بلے وہد مار مرداں و مروچی مجلس ءِ مئے گڈی کہ آسرات کہ یک نتیجہ یا آسر دیما آت، آ وڑ ایجوکیشن و وانگ و زانگ ایں، شعور ایں، عقل ایں، دانش ایں، تو لازم ایشانی معاشرہ دیمروی بی، تو ہما بدیں چیز وت دور کنگ بی و شریں چیز وت دور کنگ بی، تو اے بابت الما مارا جیڑگی ایں، فکر کنگی ایں۔ تو شرپداراں، مروچی مجلس ءِ سوجکار کلیم اللہ بلوچ، کیمرہ مین محمد رفیع، و ہمے وڑا شرپداریں اشکنوک۔